السلام علیکم۔ تو نیو ولاگ کے ساتھ ہم آ چکے ہیں۔ تو آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل گلشیر ولاگ۔ تو اساں فائنلی ویڈیو بݨاوݨ خاطر آ ڳئے ہیں گھر کنوں ٻاہر نکل کے۔ وزٹ کرن تساں ساری زمین دی، بنجر زمیناں، کلر زمیناں جیکیاں پیاں ہن، انہاں دا وزٹ کرنا۔ اے محمد ریحان میرے نال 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 ڄلدا پئے۔ ہاں ہاں، ݙکھا گھندا توں۔ بھلا ایں کنوں کوئی خبر چار ہݨ پچھدے۔ ہاں بابا، بابا، توں بھڄ ݙکھلا۔ اساں صرف ویڈیو ننے منے ہمارے نال بݨیندے رہوے۔ اگر تساں ہماری ویڈیو پسند آئے تو ساݙے چینل کوں مار گھنائے سبسکرائب، ویڈیو کوں کر گھنائے لائک، جے آوݨ والی ساری ویڈیو تساں تائیں پہنچدی رہے ٹائم۔ تے ایاں اساں کنوں اچھی ویڈیو کائنی بݨدیاں، مگر اساں ٻہوں کوشش کرسوں اڳتے ونڄ کے اساں ٻہوں زیادہ اچھا اچھا ویڈیو بݨا گھنوں۔ سندھی، اردو، سرائیکی سب اساں ویڈیو بݨیسوں، کیوں جو اساں سندھ دے شہر سانگھڑ دے رہݨ والے ہوں، تو ساݙے علاقے زیادہ، ٻہوں زیادہ توں زیادہ جگہ ہے صرف سندھی ٻولی چلدی ہے، سرائیکی کوئی کائنی سمجھیندا۔ سرائیکی کوئی کائنی سمجھیندا، کوئی واجبی جو بھی ہے سرائیکی ٻولݨ والا اوہی سمجھیندا۔ سندھی ٻہوں زیادہ اتھاں چلدی ہے۔ تے اردو بھی تمام گھٹ چلدی ہے۔ اردو سارے سمجھیندن، سندھی بھی بھرا بھی سب سمجھیندن، مگر اردو اساݙی ٻہوں زیادہ کمزور ہے۔ ݙو ترے ولاگ اساں بݨائے ہن اردو وچ، مگر اردو اساݙی بالکل ٻہوں زیادہ اردو اساݙی کمزور ہے۔ ایندے کرے اساں آہدوں ہݨ اپݨی ٻولی سرائیکی وچ ویڈیو بݨیسوں۔ جو بھی ویڈیو ہوسی اساں تاں ݙکھیندے رہسوں، کیوں تاں اساں ہک گاؤں وچ رہندے ہوں، مطلب ڳوٹھے رہندے ہوں۔ تاں اساں کھیتی باڑی دا کم کرݨا معنیٰ ٻنی ٻارے دا، او بھی تساں وزٹ کرائیسوں انشاءاللہ اڳتے ڄل کے۔ تے سارا کجھ اڳتے چنڳے ویڈیو بھی بݨیسوں، تساں ݙکھا گھنسوں۔ اساݙا اے تقریباً تیسرا چوتھا ولاگ ہے، جیکا بھی ولاگ ہوندے سب نال ننا منا جیکا محمد ریحان نال نال ہوندے اساں نال۔ ایہہ اساݙی جیکی جوڑی ہے، سدے نال نال ݙیکھسو انشاءاللہ۔ تے اساں کوں ݙیو اجازت، اڳلے ویڈیو وچ ملسوں انشاءاللہ۔